اچي رهندو سڄڻ بيعت لاءِ جلوو پنهنجو جاني اچي رهندو دلبر بيعت لاءِ جلوو پنهنجو جاني تڏهن تاگيءَ زنده دلڙي لائق ديدار ٿي ويندي نگاهه پير سان جا دل ڪري ديدار دلبر جو انل حق پڪاريندي ڪري ديدار دلبر جو ٻئي هٿ مٿي کڻي سبحان الله ڪري ديدار دلبر جو انل حق پڪاريندي قتل تڏهن ويچاري پوءِ سري بازار ٿي ويندي نگاهه پير سان جا دل ملي پوءِ يار سان رهندي دکايل هيءَ سدا دلڙي ملي پوءِ يار سان رهندي دکايل هيءَ سدا دلڙي رهي ٿي ٿا رنا ڪو دم بلڪ خود يار ٿي ويندي نگاهه پير سان جا دل ملا اٿندا کڻي نيزا چون ڪافر لڌو ڪافر ملا اٿندا کڻي نيزا چون ڪافر لڌو ڪافر ملا اٿندا کڻي نيزا ساري دنيا تي پوءِ هڪدم اها گفتار ٿي ويندي نگاهه پير سان جا دل فقير الله ڏتو چئي عجائب آ عجائب راز ڪو مخفي الله ڏت چئي عجائب آ عجائب راز ڪو مخفي بيدردن جي هٿان پوءِ دل بيدردن جي هٿان پوءِ دل اها سنگسار ٿي ويندي نگاهه پير سان جا دل. چئو سبحان الله. ههڙو ديدار سامهون امان اڃا خاموش آهيو. ڏاڍيان چئو سبحان الله. ها ڳالهه سمجهه ۾ آئي يا نه آئي؟ نگاهه پير سان هي دل زنده ٿي ويندي. الله وارا اهي آهن گناهن جي ڪري اسان جي دل مرده هوندي آهي. الله وارن جي نظر پوندي آهي اها مرده دل الله جي ذڪر سان زنده ٿي ويندي آهي. چئو سبحان الله. الله جو ذڪر پنهنجي هادي ۽ رهبر کان اسان کي مليو آهي. فقير اهو ذڪر ڪما تنهنجي مرده دل زنده ٿي ويندي. اها دل ايتري زنده ٿي ويندي ائين زنده ٿي ويندي جو وري ڪڏهن اها دل مرندي ڪونه. چئو سبحان الله. الله وارن جو ديدار اهو آهي جو عيدن ۾ عيدون آهن. چئو سبحان الله. وري چئو سبحان الله. سبحان الله. هن وقت اسان خطاب لاجواب جي لاءِ دعوت ڏينداسين پير طريقت رهبر شريعت صاحبزاده سائين ابو حاتم شاهه رڪني عالم المعروف ساجن سائين سهڻي کي پاڻ ايندا ۽ پنهنجي بيان سان توهان اسان جون دليون منور ڪندا. ذڪر ڪيو الله الله. الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على سيد المرسلين وعلى آله وأصحابه وأزواجه وإترته أجمعين. أما بعد فأعوذ بالله من الشيطان اللعين الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اتقوا الله وكونوا مع الصادقين. صدق الله مولانا العلي العظيم وصدق رسوله النبي الڪريم الامين. منهنجا پيارا دوستو، بزرگو ۽ ڀائرو! هي محفل عشق وارن جي محفل منهنجي مرشد جي محفل آ. الحمدلله عيد به آهي وري مريد جي لاء ديد به آهي. محبت واري لاء عيد ۾ عيد آ. مرشد ڪامل هجي مريد صادق هجي ڪيئن ٿا ڀانئجي. الله ڪندو ته هنن ديدارن مان ڪجهه نه ڪجهه وٺي پوء موٽنداسين. الله تبارڪ و تعالي پنهنجي پاڪ ڪتاب قرآن مجيد فرقان حميد ۾ ارشاد فرمايو، يا ايها الذين آمنوا اتقوا الله وڪونوا مع الصادقين اي ايمان وارؤ! ڊڄو مون الله جي ذات کان، اتقوا الله، الله کان ڊڄو، وڪونوا مع الصادقين، صحبت وڃي اختيار ڪيو انهن جي جيڪي سچا آهن، جيڪي. ڳالهايو. جيڪي سچا آهن انهن جي صحبت ۾ وڃي ويهو. جيڪي الله جي فرمانن، الله جي احڪامن تي عمل ڪندي سچائي اختيار ٿا ڪن، توهان انهن سان ويهو ته انهن جي اها رنگ واري، اها اثر جيڪو الله تعالي انهن کي عطا ڪيو آهي، انهي جي صدقي اهو رنگ الله توهان جي مٿان چاڙهيندو. سچن سان گڏ ويهندؤ ته توهان کي به سچائي نصيب ٿيندي. جا دل سچائي کان دور آ، جا دل الله کان دور آ، جا دل مديني واري مير جي محبت کان دور آ، توهان انهن سان ويهو جيڪي انهي محبت وارا آهن، انهي رنگ وارا آهن، انهي سنگت وارا آهن، جڏهن انهن جي سنگت ۾ ايندؤ ته توهان کي به اهو رنگ الله تعاليٰ چاڙهي ڇڏيندو. سبحان الله منهنجي مرشدن ڪريمن فرمائيندا آهن ته درياهه ۾ هڪڙو بنڊ لڙهندو پيو وڃي ۽ ٻيڙي به لڙهندي پئي وڃي ٻيڙيء ۾ وري سوين ماڻهو سوار هيا بنڊ پاڻ اڪيلو پر غوطا کائيندو پيو وڃي. بنڊ چيو ٻيڙي کي ادي ٻيڙي تون به ڪاٺ مان به ڪاٺ. تون ماڻهو تاريو ٿي وڃين مان پاڻ ٻڏندو ٿو وڃان معاملو ڇا آهي؟ ٻيڙي چيو ته ادا تون به آهين ڪاٺ مان به ڪاٺ آن پر توکي ڪنهن ڪاريگر جا هٿ ناهن لڳا. مون کي ڪاريگر جا هٿ لڳا آهن جو انهي ڪاريگر جي هٿن مون کي اهڙو باڪمال بڻايو آ جو پاڻ ته تران ٿي پر راڄن کي به تاريو گڏ وٺيو ٿي وڃان. سبحان الله مديني واري سائين منهنجي لڄپال نبي سهڻي سردار. فرمايو، حضرت سيدنا انس ٿو فرمائي، منهنجي محبوبن ڪريمن وٽ هڪڙو شخص آيو، اچي عرض ڪيائين، يا رسول الله! اي منهنجا محبوب سهڻا، متي الساعة؟ اي منهنجا محبوب قيامت ڪڏهن ايندي؟ قيامت جو وقت ڪڏهن ايندو؟ سائين ڪريمن فرمايو، ڏي خبر قيامت پڇڻ وارا، قيامت جي خبر پڇڻ وارا، ڏي ته خبر قيامت لاء ڪجهه ٺاهيو اٿئي؟ عرض ڪيائين، يا رسول الله! ڪا چيز نه بڻائي ٿم، قيامت لا نه مون وٽ عمل هن، نه مون وٽ نيڪيون هن، نه حج هن، نه زڪواتون هن، نه خيراتون هن، نه صدقا هن، اي منهنجا محبوب! مون وٽ ٻيو ڪجهه ڪونهي، مون وٽ آهي توسان محبت. يا رسول الله! مان توسان محبت ٿو ڪيان، مون وٽ ٻيو ڪو عمل ناهي، بس اهو عمل آ جو مان توسان محبت ٿو ڪيان. سائين ڪريمن فرمايو، قيامت جي ڳالهه پڇڻ وارا، هاڻي ڳالهه ٻڌ، جڏهن قيامت ٿيندي، ماڻهو قبرن مان اٿندا ته ان مهل تون انهن سان گڏ هوندين، جنهن جي جنهن سان محبت هوندي. تنهنجي مون محمد سان محبت. آ، قيامت جو ڏينهن ٿيندو ته تون مون محمد ڪريم سان گڏ اٿاريو ويندين. حضرت سيدنا انس ٿو فرمائي ته ان ڏينهن اسان وڏو خوشي وارو ڏهاڙو ڪري ملهايوسين، ڇو جو منهنجي محبت مديني واري مير ابوبڪر عمر سان آ. قيامت جو ڏينهن ٿيندو، منهنجي محبوب جو فرمان آ ته جنهن جي جنهن سان محبت هوندي اهو ان سان گڏ اٿاريو ويندو. ٿيندو، قيامت جو ڏينهن ٿيندو، هي ڪرمي فقير ايندا. اچي ئي سبحان الله. هي ڪريم ڪرمي فقير ايندا، اسان وٽ يار عمل ڪونهن. اسان وٽ اهڙيون چڱايون ڪونهن، ڀلا عمل نيڪيون ڪونهن، پر اسان جي محبت وا دلبر سائينء سان آهي. ڪنهن جي ڪنهن جي محبت آ؟ اسان جي يار محبت دلبر سائين سان آ. ڪو ڪهڙي سياستدان سان اٿاريو ويندو، ڪو ڪهڙي ماڻهوء سان اٿاريو ويندو، هي ڪرمي فقير اٿندا ته دلبر سائين انهن جو دامن گير هوندو، انهن جو اڳواڻ هوندو، پٺيان اسان اڳيان منهنجو ڪامل. پوء ڪيئن ٿو ڀانئين قيامت ۾ ساين چادرن وارا. واه واه مزو ٿيندو جو ڪرمي فقير هوندا الله الله جي تنوار هوندي جيئن دلبر آباد ۾ الله الله ڪيون ٿا قيامت جي ميدان ۾ به ائين الله الله ڪندي مرشد سان گڏ هلنداسين. سبحان الله چئو صلي الله عليڪ يا. صلي الله عليڪ يا يا رسول الله. او پرين پيارا اسان کي الله هن در تي آندو آ هاڻي اسان جو حق آ ته هن الله وارن سان محبت رکون. منهنجي مرشدن ڪريمن سبق سيکاريو آ. سکندؤ؟ مون کي پنهنجي رنگ ۾ رنگ پرين ڪر، پنهنجو مست ملنگ پرين. جنهن جي جنهن جي دل جي تمنا وا، اهو گڏ چورائي. مون کي پنهنجي رنگ ۾ رنگ پرين ڪر، پنهنجو مست ملنگ پرين. سبحان الله. جڏهن الله وارن سان محبت رکندين، قيامت جو ڏهاڙو ٿيندو ته الله وارن سان گڏ تون به اٿاريو ويندين. عمل ڀلي چڱا هجن يا نه هجن، پر الله وارا پنهنجي نسبت جو ننگ رکي پاڻ سان گڏ توکي وٺي هلندا، ڇو جو مديني واري تاجدار فرمايو آ، قيامت ۾ هر شخص پنهنجي محبت واري سان گڏ ايندو. پوء جيڪڏهن اسان جي محبت سهڻي دلبر سائينء سان آ ته مٺي پير سان گڏ اسان قيامت ۾ اينداسين. مديني واري تاجدار فرمايو، منهنجي لڄپال نبيء فرمايو، حضرت سيدنا ابو ذر رضي الله تعالٰي عنه کان مروي آ، هڪڙي شخص اچي عرض ڪيو، يا رسول الله! چئو نه سبحان الله! او منهنجا محبوب سهڻا، او منهنجا حبيب، منهنجي توسان محبت آ. ڪيڏا نه ڀاڳن وارا جو اچن پنهنجي ڳالهه سان اچن پنهنجي ڪم سان پر والضحيٰ وارو چهرو انهن جي اکين جي آڏو هجي. اچي عرض ڪيائين يا رسول الله منهنجا محبوب سهڻا مون کي توسان محبت آ. سائين ڪريمن فرمايو ڇا ٿو چوين؟ عرض ڪيائين يا رسول الله مون کي اوهان سان محبت آ. سبحان الله هجان جانبن جي جتي جتي الالا هجان جانبن جي جتي جتي سبحان الله منهنجي مرشدن ڪريمن فرمايو نه گهرجي ٿي دولت نه ڪي نيڪ نامي، اسان آ قبولي پرينء غلامي. سبحان الله. نه گهرجي ٿي نه گهرجي ٿي دولت، نه ڪي نيڪ نامي. اسان آ قبولي پرينء غلامي، ڪيون ڪين ماڻهو، ڪيون ڪين ماڻهو، جمع نه ناڻو، اندر. سبحان الله. سبحان الله. وري ٻيهر ٻڌائيندوسانو. سبحان الله. قيامت جو ڏينهن ٿيندو ان محبت جو صلو ضرور ملندو. الله تعالي اسان جون اهي محبتون ائين قائم ۽ دائم رکندو. پنڌ توهان به ڪيا آهن. گرمي به آهي.